à tous et à toutes et bienvenue dans la chaîne de Professeur S. Voilà toujours مع الموديول تاع امانه sauf que مقبل كنا مع لا série 1 دوكا جزنا لا série 2 دوك تشوفوا بلي راح نديرو غير ان اكزرسيس وان اكزرسيس راح يشد لنا كاع فيديو باسكو طويل مي سهل en même temps si تبعوني bien je vais essayer نفهمكم très bien je vais essayer بالك ما نعرفش نفهم ولا ما باليش مي je vais essayer de me donner à fond باش تفهموه وما هو اذا فهمتوه وعرفتوا تحلوه عرفتوا تعاودوا تحلوه سي كو خلاص لي زوتر اكزرسيس كاع تقدروا تحلوهم وكاع يجوكم ساهلين دوك تشوفوا امانه فري ما فيها والو alors concentrez مليح l'exercice واش قال لك عندنا la conduction de chaleur تاع en dimension avec terme source longueur L عطاونا les données donc les données شنو هما K qui est égal à 1 S qui est égal à 2 L qui est égal à 5 ou TA عند X est égal à 0 est égal à 0 degrés Celsius ou TB عند X est égal à L est égal à 15 degrés Celsius. La question c'est déterminer la distribution de température en utilisant un maillage uniforme avec delta X, donc delta X qui est égal à 1. عفسة الأولى اللي لازم تروحوا له تحسبوها c'est bien nombre de nœuds باش نعرف تي بي هذا شحال le nœud تاعو الدرني et donc le nombre de nœuds كيفاش نحسبوه هذه هي لا لوا L sur delta X plus 1 L تاعي هو 5 delta X تاعي هو 1 plus 1 donc 5 sur 1 c'est 5 plus 1 c'est 6 donc nombre de nœuds تاعي 6 donc TB تاعي هذا اللي هو 15 degrés Celsius هو الاخر اللي هو يساوي لي T6 معناتها عندي 6 nœuds. La deuxième عفسة اللي ديروها تاني c'est bien تكتبوا l'équation régissant le phénomène. L'équation régissant le phénomène تاعي c'est toujours d sur dx fois k fois dt sur dx plus s qui est égal à 0. هاد l'équation تحفظوها par cœur parce que راكم رايحين تكتبوها في les exercices dans ce genre. Donc d sur dx fois k dt sur dx plus s est égal à 0. Comme عندنا sinus نروحو نديسينيو les sinus تاعنا. عفسة troisième اللي لازم نديروها. Donc عندي sinus 1 2 3 4 5e nœud 6e nœud. بين ال 1 و 2 هي دلتا اكس هادي بين هادوما اللي يكونوا انتر لي دو نو دونك بين هادي وكي تكون انتر دو نو دونك بين منا هادي هي دلتا اكس جوست باش ديروا لا ديفيرونس بين دلتا اكس كي مكتوبه هكا و دلتا اكس اللي مكتوبه هكا يا با اون غون ديفيرونس بيناتهم باسكو فوالا كيما هنايا راهم كيف ريزولتا بين منا ومنا سي لا ميم شوز بين منا ومنا. Alors, après تبدا في nœud 1 عندي T1 égal à 0 عطاها لنا دوني. Pour le nœud interne واش عندي دونك لي nœuds internes تاعي هما هادو من 2 حتى 5 دونك نكتب pour les nœuds internes I est égal de 5 l'intégrale voilà l'intervalle entre 2 et 5. Après, vous allez dessiner un truc هكذا وين W يكون هاد الكوتي ال E يكون هاد الكوتي ال P يكون entre W وال E هنا في الوسط سي W صغيرة وهنا في الوسط بين ال P وال E سي W سي ال E باردون هادي معناتها est ال E هذا معناتها est و W هذا معناتها الوست. On est bien d'accord. Ça, un coup dessinateur هذه دوكا على بالنا بلي كاين دبليو من هنا ال بي في الوسط ال او لوتر كوتي بين دبليو وال بي كاين عندي الوست وبين ال بي وال او عندي لاست. شتو ليكواسيون هذيك تاع قبيله راح ندخل لها الانتيغرال كي ندخلها الانتيغرال معناتها واش راح نزيد لها غير دي اكس من هنا
ou dx de l'autre côté. Donc c'est la même. D sur dx fois k dt sur dx, le tout fois dx, plus l'intégrale من E W, toujours la note bien sûr من E W. toujours l'intégrale تاعي من E من هذه حتى لهذه donc من E W تاع S fois dx est égal à 0. كي نحي الانتيغرال واش راح يقعد لي؟ بيان سور يتنحاو هذايا دونك واش راح يقعد لي؟ k dt sur dx après ندير E شغل راهو الانتيغرال بين E و W. داكور صح دونك هنا سقمناها شغل après plus S l'intégrale de x من E ل W est égal à 0. دوكا نوزع قلنا توجور كي يكون هكا الانتيغرال توجور نضرب واش كاين هنا مع الاو فوا هذا مع الدبليو مع واش كاين من التحت توجور مع واش كاين من الفوق مع واش كاين من التحت موا واش كاين من التحت صح واش راح تولي لي هذه مع هذا دونك كا او دي تي اكس دي تي سور دي اكس E moins KW fois dt x dt sur dx w plus s x E moins x w est égal à 0. Après, les فيهم ال KE نحطهم de côté. Ah non, pas pour l'instant, là. Deux cas. dt sur dx E. وشنو هي؟ شوفوا ال E وراهو. راهو entre ال E وال P. معناتها KE dt sur dx راهو بين ال E وال P قلنا donc TE moins TP sur delta XE. Moins KW dt sur dx w w وراهو entre le p و w donc dt sur dx w تولي لي tp moins tw sur delta xw plus s delta x est égal à 0. دوكا نسقمها وين كاين تي بي دونك نخرج تي بي عامل مشترك نخرج تي او عامل مشترك نخرج تي دبليو مع العوامل تاعو دونك نخرجو عامل مشترك هذه هي وهذا المكان نخليه الاخر اس دلتا اكس دو كوتي صح خرجنا تي بي عامل مشترك شوفوا عندي تي بي هنا و تي بي هنا داكور دونك واش راهي قالت لي كا او donc TP واش يكون مضروب فيه KE delta XE plus KW delta XW بس TP راهو هنا كي نضربو في هدايا هذا واش يقعد لي après تاع TE donc TE راهو غير هنا donc عنده غير KE sur delta XE plus TW وراه TW كاين غير هنا donc KW sur delta XW plus اللي يقعد لي S delta X هذا يقعد وحده كوتي سيو كيفاش وين كاين تي بي حطوه كوتي اي لي زوطخ كاع ادوهم دو لوطخ كوتي وعلاش باش يجوني على هذا الشكل اللي يكون لاصق العامل اللي يكون لاصق لتي بي هذا كاع راه لاصق في تي بي دونك نسميه AP اللي يكون لاصق ل TE نسميه AE اللي يكون لاصق ل TW نسميه AW والباقي نسميه B. Pour l'instant سهلة. J'espère que تفهموا j'espère كاني نعرف نفهم يعني نسيي نفهم لو ماكسيموم ونهضر بلي تيرم تاع الحومة ماشي تيرم فريمون ماتيماتيك ولا فايت دونك تولي لي على هاد الشكل AP
TP est égal à AE TE plus AW TW plus B. على هذا الشكل هاوليك. AE تاعي وشنو هي؟ AE هي KE sur delta XE. باسكو دوكا لازم نحسبوهم. دونك KE sur delta XE. عندي ال KE في والكاع عطاونا لي دوني. دونك KE est égal à 1. Delta XE est égal à 1. عطاوها لنا ديجا. Et 1 sur 1 هي 1. Après نروح نحسب AW اللي هو KW sur delta XW. La même chose. Le K يقعد constant و delta X يقعد constant. Donc 1 sur 1 est égal à 1. Après نروح نحسب ال AP. AP تاعي هي هادي كاع. راكو تشوفوا بلي vous remarquez que KE delta XE حسبناها ديجا من قبل وهي AE plus KW XW1 حسبناها ديجا من قبل اللي هي AW. Donc le AP تاعي est égal à quoi? Est égal à AE plus AW qui est égal donc A 1 plus A est égal à 2. وال B تاعي اللي هو est égal à S والS عطاوه لنا ديجا est égal à 2. Donc عطاوه لنا في les données. Pour l'instant j'espère que راكو فاهمين. Après راح نحسبو pour I est égal à l'intervalle من 2 ل 5. La méthode الأولى كاع سي هذه هي. هيا خطفوا بيان s'il vous plaît. حطوا راسكم بيان. راهي على الشكل API fois TI est égal à AEI fois TI plus 1 plus AWI fois TI1 plus BI. Ça, le système d'équation finale. T1 عطاوها لنا في les données est égal à 0. و T6 عطاوها لنا déjà في les données qui est égal à 15. Donc من 2 ل 5 c'est quoi؟ نكتب T2 T3 T4 T5. هنا واش راني رايحه نكتب ال API تاعي. AP حسبناه ديجا qui est égal à 2. Donc حسبنا ال AP qui est égal à 2. راح نكتب دوكا 2 2 2 2. ندير égal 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 égal. Après T2 راهي بين température T1 و température T3. Donc نكتب T3 plus T1 plus S تاعي هذاك S تاعي égal à 2. La même chose pour les autres. T3 راهي بين T2 و T4. Donc T4 plus T2 plus S تاعي 2 est égal. T4 pardon راهي بين T3 و T5. Donc T5 plus T3 plus 2. و T5 pardon راهي entre T6 و T4. Donc T6 plus T4 plus 2 اللي هو S toujours. Pour l'instant راكو فاهمين j'espère. toujours ندير الكبيرة منا وصغيرة منا T3 T1 T4 T2 T5 T toujours منا العدد الكبير ولا العدد الصغير اللي راهو محصور بينه. صح راك تشوفوا هذا العامل هذا والمعامل هذا ولا هذا الشيفر اللي راهو لاصق ل T2 هذا هو ال AI. دونك وين نقول لك AI هذا هو هذا اللي راح يجي لاصق قدام T3 نسموه BI واللي لاصق قدام T1 نسموه CI. وهذا اللي راهو ان شيفر وحده ما لاصق في والو هذا هو DI. داكور كيما هذا الشيفر راهو وحده ما لاصق لوالو دونك هذا DI. هذا الشيفر وحده ما لاصق لوالو هذا DI. هادو كاع سي دي B1 هذا B1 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 هذا C1 C1 CI pardon CI CI CI. هادي فهمتوها صح. دونك سي دو لا فورم هاديه. تروحوا للطابلو هذا. لو طابلو هذا نكتب كلمه نو هنا
Après نكتب les nœuds تاعي شحال كاين. Donc كاين 6 nœuds. Donc نكتب 1 2 3 4 5 6. ومن بعد هنا توجور ما يتبدلوش. هنا توجور AI BI CI DI PI QI و TI. Donc la AI. Donc هنا AI شغل جينيرال. Après كي نكون هنا نقول A1 هنا A2 هنا A3 هنا A4 هنا A5 هنا A6. D'accord, هنا B1 B2 B3 كيف صح. A1 تاعي AI في نو 1 نقول AI في نو 1 نقول A1 ديريكتوم. دونك AI تاعي في نو 1 هو هذاك اللي لاصق. قلت لكم اللي لاصق هنا هذا هو الAI. هذا AI هذا AI هذا AI هذا AI. دونك الAI هنا سي 1. الAI تاع هذا اللي في نو 2 دونك سي 2. في نو 3 عندي 2. في نو 3 4 عندي 2. في نو 5 عندي 2. وفي نو 6 عندي 1. دونك راح نكتب 1 2 2 2 2 1. Après BI قلت لكم BI اللي لاصق قدام هنا. دونك هنا ما عنديش. هذا اللي عندي قلت لكم شيفر وحده. دونك هذا DI. مازال باش نشوف في هذه حتى نلحق للDI باسكو ما عندي ني الBI ني CI في هذه. صح الBI هو هذا. دونك في النو 1 ما عنديش سي 0. في النو 2 1 بعد 1 بعد 0 ما عنديش. دونك 0 1 0. الCI لا ميم شوز ما عنديش. دونك سي 0 بعد 1 بعد 0 ما عنديش. هذا سي DI سي با ما لاصق في والو. دونك 0 1 0. DI هو اللي راهو شيفر وحده ما لاصق في حتى تمبيراتور. دونك 0 2 2 2 2 15. Alors نكتب 0 2 2 2 2 15. Après le PI و QI و TI عندهم شو يقولوا عندهم دي فورمول. فوالا الو البي توجور في البي الاول كاع في النو 1 البي تاعي تيغال B1 sur A1. ابري في لي زوتر نو حتى لافان البي دونك نسميها بي معناتها سوا P2 P3 P4 P5 P6 وهي رايحه. هذا P1 هو P1 معناتها البي في النو 1. دونك P1 égale à B1 sur A1. Ou le P2 حتى le P6. Donc P2 par exemple est égal à B2 sur A2 moins C2 fois PI moins 1. معناتها واش كاين من الفوق PI moins 1 معناتها P اللي لقيناها من الفوق. دوك تشوفوا après le Q1 هو D1 sur A1. le Q في النو 1 هو D1 sur A1 والQI هذه هي لا فورمول. donc DI plus CI fois QI moins 1 sur AI moins CI fois PI moins 1. والTI هذه هي لا فورمول. donc PI fois TI plus 1 plus QI. donc راح نشوفوا هاد لي فورمول كيفاش حسبنا بهم. قلنا le P1 toujours c'est le B1 sur A1. B1 sur A1. 0 sur 1 c'est 0. Après نحبط. donc le PI donc هذا P2. P2 قلنا كيفاش نحسبوه. donc هو le B2 sur A2 moins C2 fois PI moins 1. هذا هو البي موان اللي راهو فوقو. دونك فوا 0 راح تعطيني نص. واش معناتها واش درنا 1 sur 2 moins 1 fois 0.
Donc, يقعد لي غير 1 sur 2 وال 1 sur 2 هو نص. La même chose. ندير B3 moins C3. B3 moins voilà. B3 moins A3. Attendez. Alors, B3 sur A3 moins C3 fois les raهم الفوق PI moins 1. هذا. Donc fois 0,5. Et vous allez trouver 0,6667, l'essentiel. Après, le P4. Et on va le P4 sur A4 moins C4 fois les raهم الفوق. Le résultat اللي لقيناه في le PI اللي مقبل. Et on va trouver et la même chose pour les autres. Donc هادو كاع من 2 حتى ل 6 راح نحسبوها بالميم قانون. C'est bon pour ça. نكملوا. الQI قلنا عند le nœud 1 toujours D1 sur A1. Donc D1 اللي هو 0 sur A1. 0 sur 1 c'est 0. Après من 2 حتى 3 حنحسبوه بقانون واحد. والقانون هذا اللي هو D زعما في 2. دونك هادو وين كاين ال وين كاين ال I كاع نرجعهم 2. يعني في نو 2. دونك D1 pardon D2 plus C2 fois QI moins 1 fois le résultat تاع QI اللي لقيناه من قبل sur A2 moins C2 fois PI moins 1 PI اللي لقيناه في le résultat اللي من قبل. Et vous allez trouver 1. C'est la même chose pour les autres. Mais quelle est نكمل. Ce qui est sûr que la dernière, شوفوا toujours في le QI ou TI toujours ديروا la température اللي لقيتوها اللي عطاوها لنا. Donc température الاخرى تاع T6. température تاعنا تاع T6 هي 15. donc toujours نكتب هنا 15 وهنا نكتب 15. هادي بلا ما تحسبوا ديريكت 15. donc بين 2 و 5 toujours بلا ميم فورمول ما تنساوهاش. راهي مكتوبه هنا وراهي مكتوبه شفناها قبيله لهنا. ابخي TI ما نروحش هكذا. TI نطلع عندي ال 15 ونجي رايحه. لا فورمول تاع TI هي PI fois TI plus 1 plus QI. معناتها 0.8 هنا عندي 15 خلاص. دوكا في تي 5 كيفاش نحسب 0.8 fois TI plus 1 donc هذا 15 donc fois 15 plus 4 plus QI هذا. هايليك لا فورمول. ما تنساوش لي فورمول s'il vous plaît. اذا نسيتو لي فورمول ما تقدروش تعملوا الطابلو. دونك قلنا تولي لي 0.8 fois 15 plus 4. نزيد نطلع للفوق. هادي وشنو دونك كيفاش نحسبها 0.75 fois 16 plus 3 وهي رايحه حتى نطلع للفوق. دونك سي توجور PI fois TI plus 1 plus QI. ما تنساوش s'il vous plaît les formules sinon ما تعرفوش تعملوا الطابلو. دونك ça va être la même chose حتى نطلع للفوق. كلا نكمل لي زوطر. après c'est là وين نقول باللي c'est là وين les températures نحسبهم. donc T5 T4 T3 T2 c'est égal à quoi? c'est égal à P5 fois اكتبوا هذه toujours بهاد لا فورمول. donc T5 est égal à P5 TI donc P5 fois TI plus 1 معناتها TI plus 1 حنا ال I تاعي 5 donc 5 plus 1 c'est 6
fois T6 plus QI, donc Q5. عندنا كلش donc يتحسب تلقاو 16 d'après le tableau. Après T4 هو P4 fois TI plus 1, donc T4 plus 1, T5 maintenant, plus 4, plus Q4, et vous allez trouver 15. C'est la même chose, la même chose, la même chose, la même chose. Donc là, c'est bon, on a T5 ou T4 ou T3 ou T2. هنقدر نحبس هنا. Par contre, هذه méthode 1. نقدر كاين une autre méthode اللي هي méthode deuxième Gauss-Seidel. كيما يقدر يقول لك احسب لي بإن ميثود برك، كيما يقدر يقول لك احسب لي بغوس-سايدال برك، كيما يقدر يقول لك حديرهم لي في زوج. اي دونك لا ميثود الاولى العفسه قال الاولى اللي ديروها نكتب T2 T3 T4 T5 ايغال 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 ايغال، ندير هنا كاع 1 sur 2 donc 0,5 0,5 0,5 0,5. après donc T2 راهي entre température T1 ou T3, donc T3 plus T1 plus 1. Après T3 راهي entre T2 ou T4, donc T4 plus T2 plus 1. Et c'est la même chose, T4 راهي بين T3 ou T5, donc T5 plus T1 plus 1. Où T5 est égal à 0,5, donc T6 plus T4 plus 1. فهمتوا؟ Après نكتب première itération. ندير نفترض T2 plus T3 T2 t'égal à T3 t'égal à T4 t'égal à T5 oui t'égal à 0. حنفترض بلي هذه تيغال هذه تيغال هذه تيغال تيغال ça oui تيغال كاع 0. Deuxième itération. C'est bon, افترضنا بلي T2 تساوي T3 تساوي T4 تساوي T5 et تساوي لي 0. كيفاش حتولي لي المعادلة هذه؟ حتولي T2 est égal à تيغال 0,5 fois T3 قلنا T3 est égal à 0 donc fois T3 elle est égal à 0 plus T1 راهي في لي دوني عطاوها لنا ديجا دونك est égal à 0 plus ال1 هادي alors عندي 0,5 fois 0 qui est égal à 0 كاع plus 1 donc T2 تساوي لي 1. نروح ل T3 est égal à 0,5 نكتب 0,5 fois T4 قلنا افترضناها كي est égal à 0 donc est égal à 0 plus T2 ما نروحش نشوف هنا سي بون شفت من قبل شفنا منها دونك ما نزيدش نشوف هنا نولي نشوف هنا T2 حسبناها دوك شويه كي تيغال ا 1 دونك نروح نكتب تيغال ا 1 بلس 1 دونك 0,5 fois 1 plus 1 qui est égal à 1,5. Après T4 0,5 fois T5 اللي هي تيغال à 0 دونك نكتب 0 plus T3 حسبناها دوكا 1,5 نروح نكتب 1,5 plus 1 نلقى 1,75. T5 la même chose 0,5 fois T6 اللي عطاوها لنا ديجا في لي دوني كي تيغال à 15 دونك نكتب تيغال à 15 plus T4 اللي حسبناها دوك شويه دونك 1,75 plus 1 هذاك دونك est égal à 9,38. Après درنا deuxième itération نروح ندير troisième itération. Troisième itération, donc T2 est égal à 1 sur 2, la même chose, fois, donc là, نكمل T3 حسبناها من قبل T3 1,5 donc T3 plus T1 عطاونا في لي دوني 0 donc plus 0 donc plus 1 هادي كاع كي نحسبها نلقى 1,75. Après T3 t'égal à 0,5 fois T4 اللي حسبناها من قبيله اللي هي 1,75 donc 1,75 plus T2
اللي هي حسبناها دوكا 1,75 نروح نباسي 1,75 بلس 1 ونلقاو et c'est la même chose pour les autres vous allez juste remplacer donc 9,38 اللي لقيناها مقبله في T5 بلس T3 تاعي اللي هي 2,5 ونلقاو la même chose هادية T6 عطونا في لي دوني 15 بلس واش لقينا هنايا تاع T4 et نحسبو بون بلس 1 بلاس ولا تساوي نحسبو وين نلقاو لو شيفر تاعو بيان سور كونديسيون داري تاعي كيفاش نعرف بلي لازم نحبس لازم تكون تي نوفيل تاعي موان تي لونسيان سور تي نوفيل واسمو بهذا جيوليه واش يقولوا دونك القائمه جيوليه راحت الوغ لازم هاديه ليسونسيال تكون صغيره ولا تساوي 0.01 اللي هي معناتها 1%. اذا شفنا بلي تكون سي بون راهي صغيره على 1% سي بون نقدر نحبس ليتيراسيون. اذا ما كانتش صغيره على 0.01 نكمل 4 ايتيراسيون 5 ايتيراسيون حتى نحبس. هذا هو ليكزارسيس تاعنا. هذا واش فيه شفتوا بلي ساهل برك طويل شويه لو فات لي طويل راح ياخذ لكم وقتكم دونك اسيي تكونوا بلو رابيد في لي كالكول بيان سور ما تغلطوش ما تسوالو ما تغلطوا في والو الى سوبر فاسيل. دونك هكا نكونوا كملنا هاد لا فيديو on va se retrouver dans d'autres vidéos inchallah.